سلام كمي تخونو كبرات تخاتاتلتي ساتلايت تلفزيون آسنام نلومي 31 مقابيت كلتشن 26 زتدالو زيناتات حزلكم قريبا لخو بقدامنت نتوتاتهم حزب التقراي نحادنتو زشرشرو الرأياتاتنا تقالسه ودابتاتو بمعرراين بهراو تكالاتو كابزخونه يخون اوان العلي عاغمتاتن بمتغخاب نتزمت زل حادقا زمتن قمناك فترة اجامو موصا يركبال كبل هوحات مقلاتون ማዕከላዊ ቤት ፍርድ ዞባ ሰሜናዊ ምዕራብ ትግራይ አብ ወረዳን ዳባጉና በገበን ቅትለት ህፃና ኦድንስ ተኸሰሱ ውልቀ ሰባት ከም ዝፈረደ ምሕባሩን ኢራን ነቲ መራክብ በቀይሕ ባሕሪ ቢለን ካብና ብን ህንዳው ውቅያኖስን ማዕከላዊ ባሕርን ዝሓልፋሉ አገዳስ መስመር ባቤል መንደብ ከዓጹ ኤላ ምፍርርሓት ክትገብር ጀሚራ ምህላዋ ዓቢሻ ቁሎ ፈጢሩ ከም ዘሎ ዝብሉን ካልኦት ዜናታት ሒዘልኩም ቀሪበ ለኹ ሰናይ መከተታል ህዝብ ትግራይ ከም ህዝቢ ህልውኑ ዓቂቡን ምቕጻል አብዙ ውስን መድረኽ ይርከባሎ ክብል ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ገሊጾም بموتن سقاين هزبنا زي عاقبو جنوسايدرات نزحلو فعامتات بزفصمو كل ملكع الجنوسايد كي تناسحهم حجون نكالو زور دماو كوينات آب مدلاو كم زركبو صحيزو وقع حاكي زباله وحات نزيز حاسبو وزلو كالو زور دماو كوينات نممنشيشا دمان هزب تقراي بمحابرة ايكونوميا وعاقمتاتو بمدخام حادنو تشير شركة رؤسو زي كالاخل هزبي نمقبار سفيح وفري حانسي صامي سرحلو وكبل كسيسوم ازي منغست ኢትዮጵያ بطل መንገዲ ዝመርሖ ዘሎ ስልቲ ጆኖሳይድ ማም ንቃልስ ህዝብ ትግራይ ረሕሪሖም ህዝብ ትግራይ ብምጥላም ብሄራዊ ክሕደት ይፍጽሙን ዘለው ገለ ውሕዳት ዕሱባት አዋፊሩ ዝፍጽሞ ዘሎ ኮይኖም እዞም ውሕዳት ጠላማት ነቲ ህዝብ ትግራይ ንህልውኒ ኢሉ ዘካየዶን የካይዶ ዘሎን ቃልሲ ንምቁሻሽ ህዝብ ትግራይ በሓድነትን ውዳበን ከይቃለስ ናይ መኸታ ዓቕምታቱን ምብታን ግልጽ ኢሉ እኽቶ ሒዞም ዝሰርሑ ዘለው እዮም ክብል አፍሊጦም ካብዝ ብተወሳኺ አብ ክንዲ አብ ጎንት መሃዩ ተኸልኪሎ አብ ከቢድ ሓደጋ ወዲቁ ዘሎ ሰራሕተኛ መንግስት ብምዃን ንመንግስት ኢትዮጵያ ጽዑንቶ ምፍጣር መደናገርቲ አጀንዳታት በመውዛዕን ሓሶት በመንዛሕን ስቃይ እቲ መሃዩ ዝተኸልከለ ሰራሕተኛ መንግስትን ስድሩን ምንዋሕ ለቕቶ ወሲዶም ይሰርሑን ለው ዝበለ ህወሓት እዚ ብጸላይ ተተሊሙ ብናይ ውሽጥ እንደገን አካላት መውዳድ ዝካየድ ዘሎ ናይ ጥፋቱ ፍር ህዝብና አቀዲሙ በመንቃሕ ሓድነቱ ስጢሞ ካብ ምቅላስ ወጻኢ ካል አማራጺ ከም ዘለ ደምዲሙ ወሳኑ ተርኡ አብ ምውጻእ ይርከባል ክብል አፍሊጦም ህዝብ ትግራይ ናሓድነቱ ዝሽርሽሩ አራእያታትና ተቃለሰ ውዳበታቱ በመምዕረራይ ብሄራዊ ትካላቱ ካብ ዝኾነ ይኹን እዋን ላዕሊ ዓቕምታትን በምትኽኻብ ነቲ ዝመጽእ ዘሎ ሓደጋ ዝምጥን ቁመና ክፈጥራ እጃሙ አብ ምውጻእ ይርከባሎ ዝበለ መግለጺ ህወሓት ቀጺሎም መንግስት ኢትዮጵያ አብ ድሮቲ ዝሕጽሕትሮ ዘሎ ካልእ ዙር ደማዊ ኩናት ህዝብ ትግራይ ንምድኻም ዕጽዋን ክባን ቀጺልዎ ከም ዘሎ አፍሊጦም ንህዝብ ትግራይ ብማሕበረ ኢኮኖሚያዊ ዓቕሙ ዳኺምካ بوتهدراو وفرن مززام زتحقن از سلتي نندادن كالوت شقطاتن بمعصاو حزب تግራይ አቅርቦት ከይረክብ ሓኒቆ ሒዝዎ ለይሉም ካብ ዝሓሊፉ ወንማ ህያ ሰራሕተኛታት መንግስት ሓዊሶ ባጀት ህዝብ ትግራይ ብምኽልካል ካል በደል ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ይፍጽማሎ ዝበለ ህወሓት ድሕሪ ስምምዕ ፕሪቶሪያ ስርሐን ጀሚረን ዝነበራ ትካላት ልምዓት ብምዕጻውን ህዝብና አገልግሎት ከይረክብ ይገብራሎ ክብል ወሲኹ አፍሊጦም ማሕበረሰብ ዓለም መንግስት ኢትዮጵያ ስምምዕ ፕሪቶሪያ ብምጥሓስ ዝገብሮ ዘሎ ወተሃድራዊ ምንቅስቃስ ኣንቢርዎ ዘሎ ዕጽዋን ክባን ከምኡውን ማህያ ሰራሕተኛ ሓዊሶ ክልከላ ባጀትን ቁልዕ ዓዋጅ ካልእ ዙር ኩናት ምዃኑ ብምርዳእ እጃሙ ክዋጻእ ንጽውዕ ክብል ድማ ህወሓት ኣፍሊጡሎም ማዕከላዊ ቤት ፍርዲ ዞባ ሰሜናዊ ምዕራብ ትግራይ አብ ወረዳ እንዳባጉና በገበን ቅትለት ህፃና ኦድ ንስተኸሰሱ ውልቀ ሰባት ከም ዝፈረደ ሓቢሩም እቲ ቤት ፍርዲ በቅትለት ህፃና ኦድ ተጠርጢሮም ንዝተኸሰሱ 6 ውልቀ ሰባት ውሳነ ገበን ብምሕላፍ መቕጻዕቲ ከም ዝበየነ ቴሌቪዥን ትግራይውን አቃሊሓላም بمسرت اتي زترخب حبريتا قداماي تخصاصي كبرم اماره بموت كقصع كفردن كلم عندهم قبر سلاسي ابزي لولو بصنوع مأسرتي 25 عامتات كسته دببن صقاين نفس وكفم بصنوع مأسرتي 23 عامتات كقصعو
اتبيت فردي بينهم كوم دما نبيات قبر ليبانوس بمأسرتي 4 وارح ياريد يفتر دما بمأسرتي 6 أوارح كغصعة توسين اللهم نتهز عن قتلهم بهوت كمزل بممثال كاب ولادي تسعنا أود مالت يردانس جاي مستقبل وشدشت ميتش برن نابوان وكملس اتبيت فردي كمزو سنة دمام حالافي مصراي قبنة زوبا كوماندر قبر سلاسي آماره كمز حبره اتسابسعب آملكيتهم هسانا أور تخلاي 25 حاملك لتشن 17 عام تمرت قئس تجاويو كمز تقتله زذكرهم وتم جويتي نتود 7 عامت قلعة جويم نولاديتو جنزب حاتيتم اتجنزب مستقبل دما نولده قتلهم اب بنتو دربيم يوم كيدم قال 30 عامت يردانس قايم ادك لتقلعو خينام بخرو قالا قال 17 عامت كتكون كلا تكال اي دما ابيد كانا جويتا اتيو قدم حيدتا وارح بزس كحك حكونتا تقتلو اسكرينو بحلو تكبت زترخبه ناوديوم يردانس ابي ارترا كمز تولدتن ايرتراو بامس عرفه ادي اتغراويت سلازخونه دحر كوينات ايتي ايرترا نام داباغنا مسيا كمز عبيت ابتمس بيبسي تغرينيا زكايدو قال محتت غليص انيرام دقا كتعبن زحممت ولاديتا كتالني لا ناب دبوب السودان تسددت دما قدما 10 عامت كوينم انت خونه دحرني 4 عامت سدت نام داباغنا تمليسا كتنبر جميرانيرام اب منغو اب لعل التግራይ ወራር ስለዝተወልዐ ግዜ ዕጽዋን ክባን اب እንዳባጉና ከም ዘሕለፈቶ ሓቢራም ውዕል ፕሪቶሪያ ምስተኸተመ ዳግማይ ናብ ደቡብ ሱዳን ከም ዝተሰደደት ትገልጽ ዮርዳኖስ እዚ ንልባዘ ሰንበደ መርድ በቴሌፎን ተደውሉ ከም ዝተነግራውን ተዘንቱም ኢራን ነቲ መራክብ በቀይሕ ባሕር ቢለን ካብና ምን ህንዳው ውቅያኖስን ማእከላይ ባሕርን ዘሐልፋሉ አገዳስ መስመር ባቤል መንደብ ከዓጽ ወኤላ ብምፍርራሓ عابي شاقلوت فطيرو كم زركب تغليصم بابيل مندب بمبراق مس يمن بمعراب مس جبوتن ايرتران زداوب اقداس متحلال في مراكبيم إيران اب موداتا ورح لكاتيت أمريكان إسرائيل بصمدو اب لعلي أدبدا مس جمرام نتين وشمت عمان مس وشمت عرب زراخ مصابو هرمز بمعصاو قلولاو قرب ندادن كال حلقت نغراتن اختلا تركبالام حج دما نبابيل مندبون كتعصو كم تخل تفرار حلام إيران أمريكا ناب إيران أقار سراوي توافيرا كال جنبار كفت مخاناون تفراري حم نس إسلامو حلوا سورا إيران طبق ركب زلوا مع كنزينا تاسمين نوت هدرو من جتات إيران بمتقاس أبز زرقا حاتو زيران إيران بابيل مندب حاد كابا قدست متحلال في مراكبيو إيران كا أبل علزمت أبو سقات نمفتار دليتن عاق من اللوا مبالا إتا مع كنزينا قليسام أمريكا نتاك دي مدبر ندادي إيران زخون الدسيت خارج تتكيعم إيران كأب مصابو بابيل مندم نزحالفا مراكب كم تتكيعا تفرارح زلام بريزيدنت دونالد ترامب قدم حيدت معالتات ندسيت كارك قواصاصرا كم زدلي بوقع محبارو زذكريم تنكاب وشمت عادن هنداو كيانسن زبقسا مراكب كأ نابي أوروبا يخونا معربا وعالم نخحلفا بباب المندبا بلانين زحلفا نكيح بحرن متربس وص انساقيرن كأ نابي ماكلاي بحري يا أتوام زمس أبو كاب معرابنا مبراق 36 كيلومتر قدن كلوان كلم كاب دبوب نابسمين دما 115 كيلومتر نوحات يشفن نكيح بحرن ماكلاي بحرن زراق متربس وص أبشحن شومنتا 169 مستقوعات إيو أقداسنت بابي المندب عزيزم مترب سواز أب مونغو أوروبان إيسيان زحات سر مرة خبي مسمر نخلو زخ آله سبز سرحو متربيم دحر مخفات مترب سواز كيح بحري حادة كاب أقدس مسمرات موقو عزياب بحر خوينم أستات حادة ربعي كابتي ببحر زوقو عز نقرات كأ بكيح بحري أو زحلفم تي عسرا ميتاويت كاب طلبات ندادن غازن زم حلالفو لزنبر مصابو هرمز درو كاب مجمارزي أب مونغو أمريكان إسرائيل نانصار إيران زكايدو زلوا كوينات بإيران ترقيتو يركبالهم بابيل مندب تتعاصيخ اتبز مسمر زحلف 10 ميتاويت كاب طلبات ندادي نايزا عالمون
ደው ክብል ተኽእለሎም ካብ ሃገራት ማእከላይ ምብራቕን ኤስያን ዝብገስ መዓልታዊ ብማእከላይ ገምጋም 5 ሚልዮን በርሚል ነዳዲ ብባቤል መንደብ ከም ዝሓልፍ ጸብጻባት ምምሕዳር ጸዓት ኣሜሪካ የመልክት ብዘይካዚ 8 ሚታዊት ካብ ጠለባት ባህርያዊ ጓዝ ዓለም እውን ብባቤል መንደብ ዝሓልፍ እዚ ስለ ዝኾነ እዩ ምዕጻው ባቤል መንደብ ንሙሉእ ዓለም ከናውፅ ዝኽእል መጻብቦ ሆርሙዝ ምስተዓጽወ ኣገዳስነት ቀይሕ ባሕሪ ኣብ መጓዓዝያ ባሕሪ መሊሲኡ ዓዚዞም سعود عرب بمبراق بوشمت عرب تفريو ندادي بمصابو هرمز جيرا كتحلفو سلازي كالت نتي بمبراق ايح بحري ومعراب سعوديا زركب ودبيان بنا تتقمت معالتاوي مليونات براميل ندادي بمترب سوصن بابي المندبن تم حلالف زلام